السلام عليكم ورحمة الله وبركاته، طلابي الأعزاء، طلاب الصف الأول الإعدادي، كل عام وأنتم بخير. Our lesson today is solving equations in rational numbers. The objectives of the lesson: how to solve equation in Q from the first degree. Determine the properties of the equality relation. The equation is a mathematical statement which contains one variable as x or more as x and y, and contains equality relation like equal. بيعرفني عن ايه الايكويشن اللي هي المعادلة، وبنقول ان هي عبارة من عبارات الرياضيات بتحتوي على متغيرات like ال x or ال y، وممكن يكون ال letters تانية مختلفة عن ال x وال y، لكن اشهرهم ال x وال y. وطبعا بيكون في عندي ال equality relation اللي هي الرمز الخاص بال equal. For example, 4x equals 12. This is an equation. X minus 2 equals 7. It's also equation. 2x minus y equals 3. X power 2 equals 36. طيب لو بصينا على أول example عندنا 4x equals 12، هنلاقي عندي variable اللي هو ال x، وهنلاقي عندنا الإيكواليتي ريليشن اللي هي علامة الإيكوال. في عندي left hand side وفي عندي right hand side. left hand side في ال 4x والright hand side في ال 12، وفي ما بينهم علامة إيكوالتي. وفي درسنا النهاردة هنتعلم how to solve this equation in z or in n in q. هنتعلم ازاي نحل، وفي عندنا substitution set محددة نقدر نجاوب من خلالها. طيب في عندي كمان 2x minus y equals 3. دي equation، اكيد دي equation اللي هيعرفنا انها equation. في عندي ال equality relation اللي هي علامة ال equal، في علامة ال equal، وفي عندنا variable. في variable واحد ولا two variables؟ هنا في عندي two variables، عشان كده في definition قلنا contains one variable as x or more as x and y. ممكن يكون فيها variable واحد وممكن يكون فيها two variables. وهنتعلم النهاردة وهنستخدم النوع ده تحديدا النهاردة واحنا بنعمل apply على بعض المسائل اللي موجودة عندنا والتطبيقات اللي موجودة عندنا في mathematics like rectangle for example، لما بيكون عندنا حساب للlength والwidth، ولما بيكون عندنا مثلا two numbers وحابين نعرف ال greater number مين وال smallest number مين. كل ده هناخده بالتتابع واحنا بنعرض افكار الليسون واحده بواحده. طيب اللي احنا قلناهم دلوقتي دول ال first degree. What about the second degree؟ زي مين عندنا second degree هنا؟ ال x power 2 equals 36. ايه اللي عرفنا ان دي من ال second degree؟ ال x power 2، ال power عندنا هنا 2. So x power 2 equals 36 دي equation. هنعرف ازاي بتتحل النوع ده من ال equations. في كمان عندي مثلا example x minus 2 equals 7. ما دام عندي علامة ال equal وعندي variable like ال x وفي عندنا numbers، يبقى دي equation ممكن نوجد الحل بتاعها. The degree of the equation. يا ترى ايه هي درجة الـ equation؟ احنا خدنا الترم الأول الـ terms، وخدنا الـ degree of the term، وخدنا الـ algebraic expression والـ degree الخاصة بالـ algebraic expression. النهاردة هنتعلم the degree of the equation. It determined by the highest degree of the terms forming the equation. بتتحدد درجة الـ equation من درجة أعلى term موجود عندي داخل الـ equation. For example, 2x plus 3 equals 7 is an equation of the first degree in one unknown x or in one variable x. الـ equation اللي عندنا دي من الدرجة الأولى، اللي عرفنا؟ اللي عرفنا الـ index or الـ power الخاص بالـ variable اللي عندنا هنا اللي هو الـ x. x هنا with power 1 or with index 1.
So this equation of the first degree. طيب في كم variable عندنا هنا؟ في variable واحد بس، في unknown واحد بس اللي هو ال x. عشان كده بنقول إن 2x plus 3 equals 7 is an equation of the first degree in one unknown x. What about x bar 2 plus x minus 3 equals 0؟ أنا عندي هنا ال x bar 2 وال x الثانية power 1. ال highest degree هنا للterms هي ال power 2. ال highest degree هنا هي second degree. So this equation of the second degree in one unknown x. طب ليه مس كتبنا one unknown x؟ لأن ال variable الموجود عندي هنا هو ال x. مرة كان ال index or ال power بتاعه 2 ومرة كان 1. So أنا عندي variable واحد، في عندي مجهول واحد هو ال x، لكن الأسس بتاعته هي اللي اختلفت أو ال powers بتاعته هي اللي اختلفت. مرة كانت في second degree ومرة كانت في first degree، وحسب الديفينيشن اللي موجود عندنا دلوقتي إن إحنا بنحدد بإيه؟ برافو، بال highest degree، أعلى degree عندنا 2. يبقى ال equation دي of the second degree in one unknown x. Another example, if I want to say 2x plus 3y equals 7. طب ايه الفرق بين الاكزامبل الاولاني والاكزامبل ده؟ انا عندي في الاول كانت 2x plus 3 equals 7 وما كانش عندي y خالص، علشان كده قلت unknown x، variable واحد بس هو ال x. لكن لو ركزنا هنا هنلاقي 2x plus 3y equals 7. هي فعلا في ال first degree لان ال x power 1 وال y power 1، لكن انا عندي بدل ال variable الواحد موجود عندي 2، علشان كده بقول عليها equation of the first degree in two unknown x and y. In two variables x and y. What is the substitution set? The substitution set is the set that contains the probable value of the unknown. مجموعة التعويض اللي عندنا هي اللي بتحتوي على القيم المحتملة للمجهول اللي عندي في المسألة اللي احنا بنحاول نوجد القيمة بتاعته. طيب في فرق بينها وبين solution set؟ طبعا solution set انا بعتبرها subset من substitution set، بعتبرها جزئية منها. solution set ممكن نختصرها في two letters, two capital letters, S dot S. The solution set is the set whose elements satisfy the equation of the equality of the equation, and it is a subset of the substitution set. Okay. Now let's see this example. If x plus 1 equals 3, and the substitution set is the set of 2 and 3. Putting x equal to, we get that the left side equals half. تعالوا نشيل x ونحط مكانها 2. 2 plus 1 equals 3. That's right. It equals the right side. So x equals 2 is a solution of the equation. ايه الكلام ده يا مس؟ ال x plus 1 equals 3 تعتبر equation. مين اللي قال انها equation؟ فيها variable اللي هو ال x، وفيها ال equality. فيها ال equality اللي عندنا التساوي ما بين الطرفين اللي هو x plus 1 ده بعتبره ال left hand side، وال right hand side عندي ال 3. طيب لو اداني substitution set اللي هي set of 2 and 3، هما دول the two elements اللي انت هتعوض بيهم في الإيكويجن اللي هي x plus 1 equals 3، علشان تشوف مين اللي ينفع فيهم حل. هنبدأ ناخد الإيليمنت الأولاني اللي هو x equals 2. Putting x equals 2, we get that the left side equals، هنشيل ال x بقى ونحط ال 2. 2 plus 1 equals A equals 3. يا ترى الناتج اللي طلع عندي اللي هو 3 بيساوي right hand side ولا ما بيساووش؟ هنلاقي ان ال 3 اللي طلعت عندنا دي equal للright hand side اللي عندي اللي هو ال 3. فبالتالي 2 تعتبر
تنتمي لمجموعة الحل اللي عندنا اللي هي اتفقنا اسمها ايه؟ اسمها solution set. So x equal to is a solution of the equation. بعتبر القيمة 2 دي تعتبر حل من حلول المعادلة. فاضل عندي اشوف مين، اعمل تشيك على مين، مين الالمنت الثاني اللي موجود عندي في substitution set اللي 3 برافو عليك. طيب لما ابدا اعوض عن اللي 3 بعوض في مين؟ بعوض في الفاريبل اللي موجود عندنا اللي هو الاكس. بنشيل الاكس ونحط مكانها 3 في الرايت هاند سايد ونبدا نشوف الناتج هيطلع ايكوال للليفت هاند سايد ولا لا. انا هشيل الاكس واحط 3، 3 بلس 1 ايكوالز a ايكوالز 4، لكن ال 4 ما بتساويش الرايت سايد، فبالتالي الاكس ايكوالز 3 بعتبرها لا تمثل حل من حلول المعادله. فهيكون الحل الوحيد للمعادلة دي هو set of 2 وهيكون subset من substitution set. So we say that if we putting x equals 3, we get that the left side equals 3 plus 1 which is 4 and 4 doesn't equal the right side. So x equals 3 is not the solution of the equation. So if we want to say the solution set S dot S معناها the solution set مجموعة الحل. The solution set here equals the set of 2 and it is a subset of the substitution set, the set of 2 and 3. هيصبح الحل الوحيد للإكواجن دي، للمعادلة دي اللي هي x plus 1 equals 3 هو set of 2. وبعتبره مجموعة subset من مين؟ من المجموعة الأساسية اللي اديها لي فوق خالص في المسألة، substitution set اللي عندنا اللي هي set of 2 and 3. قبل ما نتكلم عن البروبابيلتيز الخاصة بالإيكواليتي ريليشن، البريفيوس ميثود اللي احنا استخدمناها دي لسولفينج الإيكواجن is called substitution method. And we noticed that it is a long method and it may be impossible if the number of elements of the substitution set is an infinite number, as we see in natural numbers and integer numbers and in rational numbers. So we will use another Eisen method that will need studying the probabilities of the equality relation to enable to both the variable x in one side of the equation alone. Now let's see the probabilities of the equality relation. If A equals B, then we can add C to both sides and get A plus C equals B plus C. لو أنا عندي طرف بيساوي طرف تاني وأضفت element نفس element للطرفين، الإيكويجن بتاعتي النتيجة بتاعتها مش هتتغير، ده هيساعدني جدا في حل الإيكويجن بأبسط وأسرع طريقة. نفس الكلام العكس، if we say that A plus C equals B plus C, then A equals B. لو أنا عندي element متكرر في الطرفين أنا ممكن أحذفه، فبالتالي يفضل عندي الـ A equal الـ B. لكن لو كان A equal B then A multiply C equals B multiply C، ونلاحظ هنا إن إحنا بنعمل multiply في A في positive element اللي هو الـ C وبنعمله multiply للطرفين، فأنا كده ما غيرتش من الـ equation اللي موجودة عندنا. نفس الكلام if A multiply C equals B multiply C and C doesn't equal zero، ده مهم جدا، أنا بعمل multiply ب element doesn't equal zero then A equals B. Let's see examples and how to solve equations in rational numbers. Now find the solution set of the following equation. X minus 5 equals 2 where x belongs to natural numbers. الإيكويجن اللي موجودة عندنا هنا هي x minus 5 equals 2، وهو بيقول لي إن الناتج ينتمي لمجموعة الأعداد الطبيعية اللي هي الـ n. فألاحظ لو الناتج عندي طلع negative numbers
لو الناتج عندي طلع fraction يعني rational number بس في هيئة ال fraction ما بينتميش لي natural numbers، يبقى أنا في الحالة دي مش هكتب الناتج ك solution step، إحنا هنكتب phi. أما لو طلع الناتج عندي zero أو positive whole number، يبقى ساعتها هنقول هي دي تعتبر ال solution step. تعالوا نحل ال equation ونشوف الناتج هيطلع إيه. If the substitution step number so since x minus 5 equals 2, then adding 5 to both sides, 5 is the additive inverse to negative 5. As you know, زي ما احنا عارفين ليه مس بتضيف ال 5 للطرفين، عشان احنا درسنا قبل كده في الفيرست تيرم الاديتيف انفيرس، وعرفنا ان انا عشان احصل على الايدنتيتي اللي عندنا اللي هو الزيرو، انا محتاجة ان انا اضيف الاديتيف انفيرس للنيجاتيف 5 عشان نتخلص من كل النمبرز اللي ملاصقة للاكس، فنقدر نحسب الفاليو للاكس بسهولة. So we will add positive 5 to both sides، لان البوزيتيف 5 هي الاديتيف انفيرس للنيجاتيف 5. x minus 5 positive 5 equals to positive 5. So negative 5 positive 5 equals 0. In the left hand side, we will get x plus 0 equals 7. In the right hand side, we will get 7. In left hand side, we will get x plus 0. هيحصل عندي هنا في الجانب الأيسر x plus 0، وفي الجانب الأيمن اللي هو 2 plus 5 هيكون عندي 7. And we know that x plus 0 equals x. So x equals 7. x equals 7، أنا كده وصلت للفاليو الخاصة بالفاريبل اللي عندنا، يبقى solution set عندي هي the set of 7. قبل ما نكتب solution set بنرجع للشرط اللي كان موجود عندي في السؤال فوق، إن هو قال لي x بتنتمي لمين؟ x belongs to natural numbers، والان عندنا 7 belong للn، فأقدر أكتب 7 as a solution set. There is another answer. We can imagine that 5 is moved from the left side to the right side and becomes negative 5. يعني بنقول في طريقة تانية غير إضافة الـ additive inverse، إن الـ x عندنا بنبدأ نحول الـ number اللي جنبها بـ different sign بإشارة مختلفة إلى الطرف الثاني. So you can imagine that 5 is moved from the left side to the right side and becomes negative 5. To get x equals 2 positive 5 and becomes positive 5. So you can imagine that x equals 2 positive 5 equals 7, and the solution set here is the set of 7, which belongs to n. Now find the solution set of the following equation: 2x plus 11 equals 3. Where x belongs to z, which is integers. نركز، مهم جدا الجزء اللي بعد الإكويجن. ليه؟ لأن إحنا بنحل وبنبقى فرحانين إن إحنا قدرنا نحسب بسهولة الفاليو للفاريبل أو الأنون اللي موجود عندنا اللي هو الإكس أو الواي، وبننسى إن كان في شرط للحل موجود عندي. ممكن جدا الناتج اللي أنت طلعته ده ما يكون ما بينتميش للمجموعة اللي هو قال لك عليها في المسألة، فلازم نركز واحنا بنخلص المسألة يا ترى هو كان بيقول لي الاكس بيلونج للان، ولا الاكس بيلونج للزي اللي هي الانتجرز، ولا الاكس بيلونج للكيو. خلونا نبدأ الحل بأول خطوة عندنا. احنا اتفقنا ان احنا الأول لو في عندي أي نمبر مضاف أو مطروح من الاكس سواء كانت اكس أو 2x، بنبدأ نضيف الاديتيف انفيرس للطرفين أو ننقله للطرف الثاني with different sign بإشارة مختلفة. So we can imagine that 11 moved to from left side يعني to the right side with different sign to becomes negative 11. Or we can say we will add negative 11 to both sides because negative 11 is the additive inverse to 11. If the substitution set in n, in z, the integers z, times 2x plus 11 equals 3, adding negative 11 to both sides, negative 11 is the additive inverse to positive 11, so 2x
positive 11 negative 11 ده left hand side اللي موجود عندنا انا ضفت له negative 11 اللي هي additive inverse للpositive 11 زي ما ضفناها في left hand side انا محتاج اضيفها في right hand side so 3 negative 11 also positive 11 مع negative 11 بيدوني additive identity اللي هو 0 فالleft hand side هيتحول ل2x plus 0 طب الright hand side هيتحول لايه؟ How to calculate the value of 3 negative 11 3 negative 11 equals negative 8 negative 8 so now we have the equation 2x equals negative 8 How to get the value of x؟ انا محتاج x بس مش محتاج twice of x او 2x فانا كده هنا هعمل خطوة جديدة اللي هي dividing both sides by 2 طب يا ترى ليه انا احتجت استخدم الديفيجن للبوث سايدز ليه هنقسم الطرفين على 2 علشان احصل على الفاليو اوف اكس انا مش محتاج ال 2 اكس انا محتاج الاكس بس so we will dividing both sides by 2 to get x equals half don't forget to divide negative 8 by 2 x equals negative 4 ما ننساش ما حدش يكتب لي اكس على طول وينسى يعمل divided by للطرف الثاني أي عملية بنعملها في الإيكويجن زي ما عملت في left hand side أنا محتاج أعمل بالضبط في right hand side ضفت هنا negative 11 يبقى لازم أضيف هنا negative 11 ضفت هنا عملت هنا divided by 2 يبقى أنا محتاج هنا أعمل divided by 2 طلعت ال x ب negative 4 لو هو كان عايزني استخدمها زي الاكزامبل اللي فات في ال L كنت هكتب ان solution set عندي 5 لكن هنا بيقول لنا x belong لل z ما دام x belong لل z يبقى في الحاجه دي الحاله بتاعتنا دي solution set هتكون the set of negative 4 now how to using equation in solving word problems هنتعلم ازاي نستخدم ال equation ونجاوب على word problems ده بس عشان يعرفني ان الايكويشنز ليها استخدامات عندنا في الحياه مهمه جدا فلازم نعرف كمان ان في طرق بترجم بيها الword problems بشكل صحيح وانا بحولها لايكويشن يعني مثلا لما يقول لي two numbers their sum 5 يبقى انا هفرض ان number فيهم x يبقى النمبر الثاني 5 minus x دي الطريقة اللي أنا بعمل بيها الالجبريك اكسبريشن وبكون بيها الالجبريك اكسبريشن في الورد بروبلمز. مثلا لو قال لي two numbers the difference between them is 4 يبقى أنا عندي طريقتين ممكن أقول x و x minus 4 ممكن أقول x و x plus 4 وأبدأ أكمل الستوري بتاعتي. لما يقول لي two numbers their product is 10 لازم ابقى عارف كمان المصطلحات الصم معناها المجموع بتاعهم الديفرنس معناها الفرق ما بينهم البرودكت اللي هو ناتج الضرب بتاعهم فانا هعتبر التو نمبرز دول الاكس وال10 اوفر اكس لان انا عايز اجيب البرودكت بتاعهم فلما يقول لي ان البرودكت بتاعهم 10 يبقى انا هفرض واحد فيهم اكس الثاني هيكون 10 اوفر اكس لما يقول لي تو نمبرز وان اوف ذم از توايس ذا اذر واحد فيهم قد التاني مرتين زي الاكزامبل بتاعنا هنا يبقى لو هفرض واحد فيهم x التاني هيكون 2x طب في حاله تانية مس اي ممكن نقول x وهاف x الفردين دول يعتبروا صح لما يقول لي two numbers one of them is third of the other يبقى هعتبر واحد فيهم x واحد third x and so on يعني ممكن يقول لي كتير بالشكل ده هي دي الطريقه اللي انا بدخل بيها الايكويشن في الورد بروبلمز تعال نشوف الاكزامبل بتاعنا لما يقول لي a rectangle with length equals twice its width الطول ضعف العرض الطول قد العرض مرتين and its perimeter equals 18 سنتيمتر والمحيط بتاعها equal 18 سنتيمتر find the dimensions of the rectangle واحنا قبل ما نحل اصلا البروبلم دي لازم نفتكر البروبرتيز الخاصه بالريكتانجل
وأول ما نتخيل شكل الريكتانجل قدامنا هنفتكر إن الريكتانجل ده ليه لينس وليه ويدث، وإن البريمتر بتاعه بيتحسب بالقانون 2 times the sum of length plus width. So بعد ما افتكرنا إن الريكتانجل اللينس بتاعه أكبر من الويدث، وزي ما هو واضح عندي في السؤال وقال لي إن اللينس equal twice الويدث، so هنفرد الصغير فيهم اللي هو الويدث بx. بنكتبها ازاي؟ let the width of the rectangle equals x centimeter. Then x length equals 2x. قلت لكم twice معناها الضعف، معناها بنعمل multiply 2. عشان كده فرضنا ال smallest الأول، الصغير فيهم اللي هو ال width، بنفرده الأول x. Then we say that x length equals 2x. The twice of the width. And as you know, the perimeter of the rectangle equals 2 times the sum of length plus the width. So, the length plus the width هنا بقى تحولت ايه يا مست؟ تحولت equation. واحد يقول لي انا ما عنديش ال length وما عنديش ال width، انت عندك ال perimeter وعندك ال length وال width متحولين ل variables اللي هم مين؟ variable واحد عندي اللي هو ال x، بس ال length ب 2x وال width ب x. كل اللي هنعمله هنشيل البريمتر للريكتانجل ونحط الفاليو بتاعت البريمتر اللي هي 18 equal 2 الخاصة بالرول اللي عندنا بالقانون times the sum of the length plus the width. The length 2x والwidth x. طب يا ترى 2x plus x ده adding algebraic term درسناه في الفيرست ترم، في الترم الأول، وفاكرينه كويس. 2x plus x equals a. Excellent my dears. برافو عليكم. Equals 3x. So 18 equals 2 times 3x, which is 6x, or we can say 2 times 2x equals 4x, and 2 times x equals 2x. 4x plus 2x equals 6x. So فين الإيكويجن هنا؟ الإيكويجن إن 18 equals 6x. So how to solve this equation? إزاي نحل الإيكويجن اللي بتقول لي إن 18 equals 6x؟ We divide both terms by 6. We divide both sides by 6. Left hand side اللي هو 18 هنعمله divided by 6 هيطلع عندي 3. We right hand side اللي هو 6x هنعمله divided by 6 هيطلع عندي x. فبالتالي الإيكويجن أصبحت الحل بتاعها x equal 3. الحل ده منطقي جدا اللي احنا نستخدمه، لأن مفيش length بالنيجاتيف، مفيش طول بالسالب. فطالما طلع عندي length بالبوزيتيف أنا بعتمد length ده خلاص كحل ليا. اللي موجود عندي دلوقتي ال x، أرجع للفرضية اللي أنا فرضتها في السؤال في الأول. أنا فرضت ال width ولا ال length ب x؟ أنا فرضت إن ال width ب x، يبقى ال width عندنا ب 3. طب بعد ما طلعنا ال width ب 3 هنحسب ال length ازاي؟ احنا لسه قايلين، وزي ما هو قايل لنا في السؤال، ان ال length equals twice ال width. So 2 times x equals 2 times 3 equals 6. انا حسبت ال width ب 3، يبقى ال length twice ال width يعني الضعف. ال width اللي موجود عندنا يعني قده مرتين، يعني هنعمل له multiply 2. So 3 multiply 2 equals 6. بالطريقة دي أنا عملت تطبيق على ال equation في word problem، وراجعنا كمان القانون الخاص بال perimeter لل rectangle، وعرفنا إزاي لو قال لي twice أحسب إزاي. طيب افرض إن أنا عايز أعمل شكل solution بتاعي، عايز أتأكد من الحل بتاعي إن هو صحيح. احنا خلاص طلعنا اللينس ب 6 تمام، وعرفنا ان 6 دي توايس ال 3 توايس الويدث تمام. يلا روح عوض على طول في القانون بتاع البريمتر. احنا عارفين ان البريمتر للريكتانجل ايكوال 2 ملتبلاي ذا سم اوف لينث اند ويدث. هنقول 2 ملتبلاي السم اوف 6 اند 3. 6 بلس 3 ايكوالز 9، اند 2 تايمز 9 ايكوال 18. طالما طلعت 18 سنتيمتر زي اللي في السؤال، يبقى السوليوشن بتاعنا ترو، صحيح، والإجابة بتاعتنا مظبوطة تمام. وكده احنا قدرنا نحل الإكويجنز ونطلع
طبق عليها كمان في وورد بروبلمز. دي كانت نهاية درسنا النهاردة، أتمنى تكونوا استفدتوا من حلقتنا النهاردة. كان معكم مسز شيماء سعيد، والسلام عليكم ورحمة الله وبركاته.